سلام مجدد، روز همگی بخیر. با یه ویدیو دیگه در خدمت شما هستیم. Ich mache das Licht an. Ich mache das Licht an. چراغ رو روشن میکنم یا من چراغ رو روشن میکنم. Ich mache das Licht an. Ich mache das Licht an. چراغ رو روشن میکنم. Ich kann sehen. Ich kann sehen. من میتونم ببینم. Ich kann sehen. Damit ich sehen kann. Damit ich sehen kann. بنابراین من میتونم ببینم. Damit ich sehen kann. Damit ich sehen kann. Mach das Licht an. Mach das Licht an. چراغ رو روشن کن. یا اینکه میتونیم بگیم Mach das Licht an bitte. چراغ رو روشن کن لطفاً. Mach das Licht an, damit ich sehen kann. Mach das Licht an, damit ich sehen kann. چراغ رو روشن کن تا بتونم ببینم. یا بنابراین من بتونم ببینم. بچه وقتی دامیت میاد همیشه فعل ما به آخر جمله میره، یعنی کن. کن اینجا فعل ما هستش. پس فعل به آخر جمله میره. Mach das Licht an, damit ich sehen kann. اینجا بچه یه اشتباه تایپی هست که من آب نوشتم ولی آن هستش. Mach das Licht an, damit ich sehen kann. مرسی از توجهتون به ویدیوها. ممنون میشم که برای ما کامنت های قشنگ بذارین و ما رو لایک بکنین.